اے چیز پیغمبران گون بوت۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ایوکا لٹا اگر بگرے، اے عصا ہے، قال هي عصاي۔ آ واجہ ہے ایوکا اگر ہمیں عصا ہے ما شما خبر بکنیں، فرعونی تمام طاقتانی وارت۔ تلقف ما یأفکون۔ لونکا لونکا کنانت آئینی جوڑ کرتگیں سحر و ساز۔ چہ آئی بعد نہ پر آیاں سادے پش کپت و چیلکے و نہ کہ دگہ لٹے و مارے و چیزے، تمام گار بوت۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام دستا آ لٹ ہستت۔ اژدہا بوگا پیسر لٹ، اژدہا بوگا بعد ہم لٹ۔ ہر وقت کہ اللہ حکم آئی بلوٹتے، اے طاقت آرا حاصل۔ فرمان کہ نوک ہبر چہ حلوتا گوست و معاملہ باز برز شد۔ ثم اخذت الذین کفروا۔ فرمان کہ گڑا کافران من گپت۔ خبر ختم کو۔ فکیف کان نکیر۔ گڑا منی گرگ ءِ ڈاہ و عاقبت و حال چی بو؟ فهل ترى لهم من باقية؟ ٹک و نشانی گندے؟ اگر گندے ٹک و نشانی پہ عبرت خاطر ہے کہ اے قوم کجا شو؟ اے اہرام مصر جوڑ کنوکیں فرعون کجا شو؟ اے لاشی کہ ما گندنی ہر وقتا کل، یعنی ہمیں مرتگیں فرعون چہ زندگیں فرعون انگا بہتریں۔ دگہ زوری و نہ جا، بلے انگا آ ملک معیشت ءِ سیاحت ءِ میدان ءِ تہ فائدہ ہی دے۔ اے لاش فائدہ دیگا پہ بخاطر کہ اللہ ہمیں قابل جوڑ کو۔ اللہ گار بوگ و ختم بوگ ءَ نشت تک رندی مردم عبرت بگر۔ اللہ، فکیف کان نکیر۔ من اللہ انکار و نہ منگ و قبول نہ کنگ ءِ نتیجہ چی درات؟ پشکپ چاہیں چیزے؟ نو مرچی اگر یک آڈالی بدبختے، ما فرعونی چک اولادیں۔ تئی گڑا نیستی ہم دیر نہ کن۔ اگر تو پہ فرعون کشے وتا۔ نہ۔ فرعون بے پد و بے رندیں۔ آئی پد و رند ایوکا ہما عبرت انت کہ چہ آئی اللہ ذوالجلال پش گہتگ انت کہ او انسان، ٹیکنالوجی ءِ دور، جدید ترین وسائل و لیبارٹریانی زمانگ، بچار، متبادل جوڑ کن۔ متبادل جوڑ کنگ ءِ تہا ہمے خیال ءَ بدار کہ چیزے کہ آئی سرا آت، تئی سرا مئے۔ نہ، کس اے ضمانت ءَ نہ زور۔ ثم اخذت الذين كفروا فكيف كان نكير۔ اے بوت۔ نو تئی انسان کہ انقدر بے عبرت ہے، نہ چارے کش گورا۔ الم تر، تو ندیستا، نگندے، توجہ تو دلگوش نہ کرتا۔ ان اللہ انزل من السماء ماء۔ اللہ جند ذات انت کہ چہ آسمان آپ ایر گیجی پہ شما۔ ایر گیجی، ایر ریچی، گواری۔ فاخرجنا به ثمرات مختلفا الوانها۔ فاخرجنا به، فرمائے کہ من اللہ چہ ہمے آپے مدد و سببا من اے آپا را ہمے پیمیں جانے داتا کہ درختا من رودیناں، کشارا و ثمر و میوہ و نیوگ و تمام چیزاں، بلے ہمے آپے زور و طاقت۔ آپ یکے، بلے ثمرات چونا؟ مختلفا الوان، رنگش فرق کنا۔ انگوری ردی، یکی سبزی، یکی سیاہیں، یکی کیرگیں، یکی چوش زنگ زدہ ایں۔ مچ انت تئی مچکدگ ءَ برو۔ ذاتی رنگی دگہ، جدگالی رنگی دگہ، شکری رنگی دگہ۔